Salam alaikum. هذه la deuxième partie من شكون les ratios d'équilibre financier. financier. نهضروا هنايا على الراتيو دو ليكيديتي. عندنا 3 4 راتيو في هذا لا بارتي. راح نبداو بالراتيو دو ليكيديتي جينيرال. وش هو le ratio de liquidité générale هو le ratio هذا ce ratio exprime la capacité à faire face à son passif exigible de court terme avec son actif circulant. معناها انه لو كان نبيع كامل لاكتيف سيركولون تاعي كامل نقدر نكوفري لي دات ا كور تيرم. سما نبيع لي ستوك، نجيب لي كريونس تاعي، زايد لي ديسپونيبيليتي باش عندي ديسپونيبل في لا بنك اي لا كاس. هادو كامل نخلص بهم. شوف ترى اسك نقدر نخلص بهم لي دات تاعي ا كور تيرم ولا لا. كيفاش نحسبوا؟ نديروا لاكتيف سيركولون، توتال تاع لاكتيف سيركولون ديفيزي سور توتال تاع لي دات ا كور تيرم. لو كان يكون سوبيريور ا 1 حاجه باهيه بزاف، باسكو معناها بلي توتال تاع لاكتيف سيركولون تاعي لو كان نبيعو كامل نقدر نكوفري لي دات ا كور تيرم. شوفوا لو كومونتير كيفاش يكون هذا. كي تحسبوا لو راسيو هذا لازم ديروا ان كومونتير. لو كومونتير يكون كيما التالي: des éléments de l'actif circulant couvrent la totalité des dettes à court terme, donc elle peut rembourser ses dettes aux échéances, ses dettes à court terme aux échéances, يعني في la date d'échéance تاعهم. اوكي، هاك يكون لو كومونتير. كي يكون قل من الواحد دونك ما نقدرش les éléments de l'actif تاعي ne peuvent pas couvrir la totalité de mes dettes à court terme, donc l'entreprise ne peut pas rembourser ses dettes à court terme aux échéances. Voilà. انا نعطيكم ان كومونتير نتوما تعكسوه. لو كان يجيكم باغ اكزومبل هنايا لو كان يجيكم سوبيريور 1 تحتمدوا هذا لو كومونتير. يجيكم انفيريور 1 راح ديروا لا نيغاسيون، يعني تردوا العكس. اوكي، فهمتوا الواش هذا راسيو دي ليكيديتي شفاو عليه ليكيديتي جينيرال. يقول لنا باللي لاكتيف سيركولون تاعي كامل كما قلت لكم نستعملوا لو ستوك كريانس بلس ديسپونيبيليتي. لو كان كامل نستعملوهم نقسموهم على لي داتا كور تيرم تاعنا، نشوفوا اذا خرج لنا سوبيريور 1 دونك سي بيان. لو كان نستعملوهم كامل رانا نقدروا نرومبورسيو لي دات تاعنا ا كور تيرم، تسمى سي بيان. مي لو كان يجينا قل من الواحد معناها بلي لي دات تاعنا ا كور تيرم راهم كبار على لاكتيف سيركولون تاعنا، تسمى راح نقدروا نكوفريو اون بارتي برك من لي دات ا كور تيرم تاعنا ويبقاو لنا دي دات اخرين. اوكي، جيسبر راكم تفهموا فيا واش راني نهضر. ميم لي ما فهمنيش في لا فيديو هذه يقدر يروح يشوف لا فيديو تاع العام اللي فات، عادي جدا. اوكي، نروحوا للدوزيام راسيو، سي لو راسيو دو ليكيديتي ريدويت، يعني ناقصه هاد لا ليكيديتي ريدويت. واش حنقصوا منها هاد لا ليكيديتي؟ راح نقصوا منها لاكتيف سيركولون، نقصوا منه لي ستوك. سما لاكتيف سيركولون تاعنا نقصوا منه كو لي ستوك، يقولوا له ليكيديتي ريدويت. واش راح يبقى لنا؟ راح يبقى لنا لي كريونس بلس شكون لي ديسپونيبيليتي. سما راح نحيو منهم، يعني لو كان نزيدو غير لي كريونس تاعنا سما راح يدخلونا من عند لو كليون واش عندنا ديجا في لاكاس لا بنك بلاش ما نبيعو لي ستوك تاعنا. اوكي، نقسمو على لو باسيف كورون اللي هو لي دات ا كور تيرم. سما راح نشوفو ترى اسك صح لو كان نستعملو غير لي كريونس تاعنا ولي ديسپونيبيليتي اسك نقدروا نكوفريو لي دات ا كور تيرم تاعنا او با. Ce ratio, c'est le ratio de liquidité auquel on a retiré les stocks, car ceux-ci ont une liquidité incertaine, يعني علاش incertain parce que ما لابالش انا وقتاش راح نبيع لي ستوك تاعي، ولا وقتاش راح نكونسومي انا لا ماتيير بروميير تاعي ما لاباليش. Donc ce n'est pas parce que l'on décide de vendre son stock qu'il sera immédiatement acheté. هذه ما كانش لا الاحتمال هذا ناقص بزاف. اوكي، زعما لو كان نبيعو يتليكيدا من بعد سي ان بو ماشي امبوسيبل مي سا برون دو طون.
Ce ratio exprime donc la capacité de l'entreprise, يعني قدرة المؤسسة, à faire face à son passif circulant اللي هما les dettes à court terme avec ses créances et ses valeurs disponibles. باش ما نلجؤوا les stocks. OK. شفاو عليه ratio de liquidité générale, c'est l'actif circulant كيما راهو. Stock plus créance plus disponibilité نقسموه على les dettes à court terme. Par contre, ratio de liquidité réduite, نقصوا من l'actif circulant, نقصوا منه les stocks. شوف أنا نعلمكم كيفاش تحفظوا. OK. كي يجيكم positif, c'est bien. C'est supérieur à 1. Donc l'entreprise peut rembourser la totalité de ses dettes par ses créances et ses valeurs disponibles, c'est tout. بلاشي ما تبيع les stocks تاعها. OK. جاكم قل من الواحد ديروا la négation, le commentaire. L'entreprise ne peut pas rembourser ses dettes à court terme par ses créances et ses valeurs, c'est tout. OK. نروحوا للغاسو الرابع اللي هو غاسو دو ليكيديتي التروازيام غاسو دو ليكيديتي ايميديات. واش هي لا ليكيديتي ايميديات؟ حنا عندنا سي لي فالور ديسپونيبل، راهم عندنا دراهم واجدين، سي لا ديسپونيبيليتي ديفيزي سور كوا لي دات ا كور تيرم. لي دات ا كور تيرم شوفوا كل غاسو عنده اسم تاعو. قلنا هذاك غاسو دو ليكيديتي جينيرال فيه فوالا فيه ستوك كريانس ديسپونيبل، مقابل تحت لا ميم شوز سي لي دات ا كور تيرم. ريدويت نقصوا من لاكتيف سيركولون، نقصوا منو ستوكس، ما نحيو كو لي ستوك، يبقاونا غير لي كريونس اي لي فالور ديسپونيبل. ونجيبو لا ليكيديتي ايميديات، هاي من اسمها غاسو د ليكيديتي ايميديات، يعني صوار ديجا راهم عندنا ايميدياتمون ديسپونيبل، ما راح نبيعو، ما راح نقولوا لي كليون روح جيب لنا صواردنا، ما والو، صوارد عندي ديسپونيبل في لا كاس اي لا بانك. اوكي. نقسموهم على لي دات ا كور تيرم. Le commentaire كيفاش حيكون؟ لو كان يكون هذا le ratio supérieur à 1, le commentaire هو l'entreprise peut couvrir l'ensemble de ses dettes à court terme par l'argent disponible en banque et en caisse. Voilà. Est-ce que c'est clair؟ سهل اسهل. هذو هما لي راسيو هذو راهم ساهلين، ما تحفظوهم كابابل كاين يحفظهم درك. اوكي. l'argent c'est معناها لي دات تاعنا هذو ديون قصيرة الأمد، رانا نقدروا نخلصوهم غير بلا بالصوارد اللي عندنا في لابنك ولا كاس. ما نروحوا لي كريونس تاعنا، ما نروحوا لي ستوك. اي نجيو لو ديرني راسيو، سي لو راسيو دو لا سولفابيليتي. قلت لكم لا فوا باسي شنو هي لا سولفابيليتي، معناها لونتربريز بو rembourser la totalité de ses dettes, soit les dettes à court terme ou les dettes à long terme. وش هو l'actif réel تاعنا اللي هو total actif divisé sur le total des dettes. Ce ratio exprime la capacité de l'entreprise à rembourser l'intégralité de ses dettes à long, moyen et à court terme par la vente de ses actifs. Qui dit que l'actif réel c'est total actif, اللي هو l'actif immobilisé plus l'actif circulant. Ok. قسموها على total des dettes اللي هما dettes à long terme plus les dettes à court terme. هذا يقولوا le ratio de solvabilité. Le commentaire إذا كان supérieur à 1, c'est bien, l'entreprise est solvable, elle a la capacité de rembourser l'intégralité de ses dettes par la vente de tous ses actifs. يعني l'entreprise لو كانت تبيع كامل الماشين تاعها وكامل الطوموبيلات تاعها وكامل واش عندها كامل، تقدر ترمبورسي لي دات تاعها. باغ كونطخ لو كان يجي قل من الواحد c'est la cata, donc l'entreprise elle n'est pas solvable, elle n'a pas la capacité de rembourser l'intégralité de ses dettes par la vente de ses actifs. Ok. هذا هو واش كاين في لي راسيو دو liquidité. شفاو عليهم liquidité générale معناها l'actif circulant sur les dettes à court terme, liquidité réduite يعني l'actif circulant moins les stocks sur les dettes à court terme, et liquidité immédiate disponibilité ou la valeur disponible divisée sur les dettes à court terme. نجيو la solvabilité اللي هي l'actif total actif divisé sur total des dettes اللي هو date à long terme plus date à court terme. Le commentaire ها هو كي ما تنساوش ديروه. نروحو la troisième partie اللي حنديرو فيها ratio d'activité.
اوكي. هو اللي مكثر يجيكم في les examens c'est le ratio de liquidité quelques ratios والمكثر c'est les ratios de financement. اوكي. تلاقاو في la troisième partie ان شاء الله.